Dabar bučias gemarė, esam bus ta, bučias nika tam tingo. Varia gemarė, varia kodais pa. Tačia nimon širien hanzarai. Aga bi jas turis, mi os nika kaimė, patam ak nafata nitoris pa. Magar visų haji karun, agar jas kadul dėl. Rob kalbu tai turut, aču varia hiza, varia hiza. Manja mojas bai, nantų kastarėm. نہ حظ کت کت تارنم یہ ساری گھن ڈل مہربانی مہربانی ون کرتو کام وسا یہ دیتو انصاف اگر چھو انصاف چھو آئی مگر اس دک نس دن یہ قدم پتہ گو بچہ اخدل پہ بن پت لڑے بچی بیا سہز کھوڑ اس مشکلات سان ہر اس ووت کدل پہ صحیح اس پی زنان موہنیو اکس نفرس اک دہ اٹ پہ بن سہز کھوڑ اس کھکڑ کھکڑ اس نال سن ونیک تم حض آئی ووٹ منگنہ پریت کان چیز اس نیران برونٹ برونٹ مگر اس نال سن تر پانچ گھر یہ چھن تار اچھا پتہ کہ کن دیہاتس مزہ کن پہاڑس مز کن ڈی سی صوبس کسس تل یور آئی سارے سرکار یور آئی پی ڈی پی تی یور آئی نیشنل تی یور آئی واریا پارٹی آئی اسی دیو وٹ اس دمو تراون وٹ ہمری دتو اس دن وٹ بس یہ لڑائی لگی اس ہمری اس دک ہمری ہتھ قتل زا دی ہن قتل دی ہن بلاک والے گھر گھر یور اس دمو آز پس دمو پا دیون نزا دتوک نزا دتوک نزا پر قتلس اس بلاک نے جتموتن پتہ سیراب کنسو کنتن سو بور سیراب تے پٹھا شو ورانے پیر صاحب سیرک اے سی ڈی تم سہ بنو پہ ڈویژنل کمشنر پہ تر ڈائریکٹر رٹائر تک پہ نا تلس پرسان تم نیا تم ایسٹیمیٹ بنو نس نو لچھ بلاکن نا دب ہوں یہ دیتے کہیں تم تھی اس دپا تم اس دب یت ترون کدل یت پیدل ہیکو کرت کہیں نا یہ سنان اس کنوہ شیت کنم بالکل بلاک سینٹر اننت ناگ بلاکس اندر مہ مے باسان دہ پندہ بوٹ اسن سمی گسان گسان اور اتنا اس کہیں بوزن داد بداد اس آج غریب محلہ اپار بسان اتن کم ملازم ساری موزور پیش کم سے کم آس یت پہ یہ ہٹ ڈور ہاتھ گھر یپر وی ایل ڈبلیو صاحب بی ڈی او صاحب اس گسان تو تم سے اس کیا کرو یت اس ناس فنڈ سی وی ڈی سی صبس گزارش کر تہند وسات اس توتر تراوان کی تھی کرو تمس نشان یمک تبصر اس بڑ مشکل مز اس اوتر کور اکس خاندر اس پہ تار خون یپور مران کھان تاران کل مزہ اچھا مشکلات یت محلس گھر ہاتھ ڈوڑ ہاتھ یت پہ اپار بسان مگر کھانا وچان اس سکوٹر کھان اس پہ یپار بیسن مز تھا سو اپور ہکان ترتی آئی یور یہ بلاک ڈیولپمنٹ اتھارٹی تھی تمو دور معائنہ سینکشن تہ آو تو ایسٹیمیٹ تہ آئی بناؤن تم پتہ گئی کم آئی آر این بی اتھارٹی تمو دور موقع دو تر لٹ آئی مشین ہاتھ یتن کورک موقع تو تمو تہ نیو پن تو ایسٹیمیٹ تہ بنائی تمو تہ یہ سینکشن تہ گو تم پتہ گو نا یہ مکمل یہ سون یہ قدل یتن یہ یتی ہوت یہ اوتر سن محلے شالپور خاطر یہند ہوت خاطر یہ قدل کی بلکہ ملحق گام یت تہند خاطر تکیاز تمہن یپ زرعی رقبہ باقی یپر آمد رفت واریاز تکیاز ونیک تام گئی نی سانی دھیرینہ مانگ یس زن کنوہ شیت کنمت پہ آئی نا مکمل کرنے کی لہذا مودبانہ گزارش یت موجودہ حکومت کر اسپیشلی ونکس ڈی صاحب یہ نو آو تمس نش مودبانہ گزارش کر تاکہ یس یہ درپیش مشکلات اس یتن کنوہ شیت کنمت پہ یہ تاکہ یہ گھے امیک ازال گھے اس Thanks for watching Kashmir News Service.